أبستغفر عليه كرة لأنهم تخاطرت المدرنا كم يكون كم يعلم حرام عليه أب هجي أب صوتات زي أب جيميل أجي أنا كذا مالتي وانتو جيميل حد فليز بلا كابتن قال إيميلات فليز وبلا نقدر بوزي دلوا بدرجة ناطقنا جن حفشوا جن تي جيميل من رزلنا أبتغى أمور بوزي نحتضن كيد سلسقنا مالتي أبوش تدلوا زرزرات كم يوم كلام يفعل كنرينا ولكنها راي حجي تخيلنا نبتي جميلنا هنا أوتوماتيك مجمع تاجن نويب زنبولنا له نتويب زنبولنا نعود دبل كليك جرنا كن كفتنا مالتي استفعل عليه نويب زنبولنا له مايكروسوفت إيج عندنا إنترنت إكسبلورر عندنا فايربوكس عندنا كروم عندنا بزحت اللونا مالتي سلزا أنا كل زي فاميليار مش كروم سلزا هنكو ننزل كروم دبل كليك قبل مالتي أبزي حجي جيميل اللي نتخلينا مالتي جيميل أب جيميل تسلك ندرلو خنا جيميل اللي نتخلى كن كفتينا مالتي حجي أبزي نحر الله هنا خاطر نخطة نحر دي لدنا جا use another account لا مالتي حجي كن بزيا كاتو سلقون قال بزا ABT تبن بزيا كليك قبل مالتي أبزيا باسورد جبا already باسورد جبا سوزلو بزيا next لا مالتي يا next مسكوا نتعلم لا مالتي ስለዚህ እዚ ይብና ለው ማለት እዩ ሕጂ ኣብዚና ክንርኢ ለልና ዘለና ምናልባት እዚኣ ኤቢቲ ትብል ነዛ ጂሜል ጥራይ ክንጥቀመላ ኢና ኢለ ስለዝኸፈትኩዋ ወላ ሓንቲ ቅድሚ ሕጂ ዝመፀኒ ኢሜይላት ብዙሕ የለን ማለት እዩ ጥራይ ዝርከብ ጉግል ቨሪፋይ ክገብሮ ወይ ከዓ መረጋገፂ ገለ ዝኸውን ጥራይ ተሪኢ ኮይኑ ማለት እዩ ከንወዳና ስለዚ ካብዚ ኢና ክንጅምር ማለት እዩ መዓልቲ መጀመርታ ንሪኣ ፓርት እንታይ ንሕረአና እዘን ብሸነኽ ፀገም ዘለዋ بزاقام كافتا ناتنا سكرين ترعينا دنا ويكاتي فرست بيج بعد تقدم اي بيج نحن زرعينا أجي بزاقام نحر علينا إزيا مين مينو لنا لا مالتيو سلازي توم كندي مينو البار ويكاتم كندي زرزرات زوما بستحت زلو يوم مالتيو حجب زيا انتي ترعينا لا بلاس ملكت كوينا كومبوست لنا لا إزيا بلاس ملكت كوينا كومبوست رعينا زلا مسدديت يا مالتيو بزتفعل له قانقا يكون بزي يقدس بچاينا كون خيليو بغئز كون خيليو بعرب كون خيليو بزتفعل له قانقا يكون بزي يقدس اذا انا يمدمر ملكت لنا تابزيا بوكس تبلا مالتي زي مسددي ابز حاله فيديوهاتنا ومزري الناس وصلنا بزحو انا اوتلينا حجي كافتنا جيميل تي فلينتو انتايو انا حجنا وشتاتينا دلنا ابزي ان حدا رينا نيو ميتينغ لنا لا مالتي فيديو غيره ወይ ካብ ኮል ገይረ ምስ ሰባት ወይ ምስ ናይ ትካላት ዘለው ኮን ሆሊ ወይ ካብ ምስ መምሃራን ኮን ሆሊ ወይ ምስ ተማሃሮ ምስ ተፈላለዩ ኣብዚያ ኒው ሚቲንግ ትብልደላ ጠዊቀ ብናይ ቪድዮ ቻት ክገብር ክእል ማለት እዩ ኣብዚያ ሕጂ ምስ ተወቅዋ እንታይ ትረአየና ኣላ ዝመኻልያ ኣብዚያ ሼር ዮር ኒው ሚቲንግ እዛ ሓድሽ ሚቲንግ ናትካስ ወይ ካቲ መራኸቢ መስመርካስ شير كتقبره تغيري خمسة انتهي نقبره زيا نزيا بمولا أبزيا كهيليك نحرق غيرنا كوبي هول مالتي شعوب زيا كوبي مسقبرناها وي بإيميل كتصدر المغل ويكا بواسطة كتصدر المغل وي بمسنجر بزتف على الإيميل سددي بتم دلونا غيرنا كنصدر المغل حدا كلاي سبات كنعدم مغلنا سبات كنعدم منياتو أبزيا كتبلنا الله send invitation دي invitation مالت علمي سدد الله أبزيا نعمل يوم نابتهم زدلنا يوم سبعة مالتيو زيهم كنريعنا كليك بلاينا جي كليك بسبلنا بغمي غاق سدد لي خد لها نزيا ميتين invite تخون كوبي جير كان غاق سدد لي الله ويسي شير بيا ايميلي خاخت لنا اللي خد لها أنا بإيميلي شير كبلود اللي لنا أورد كوبي سلازر عوض قديمة عيد لي بكوبي بإيميلي نحل لنا دايركت او غلا تنصالنا مالتي كابي كابتي ناتنا ايميل ابزي تنصالنا مالتي كلاي كابيتال لابزي تناتنا ايميل كابيتا
نابتي مسدد زدل خايو نامني خا خسدد دلي خدلخ كاب اي بي تي channel نابنت يسدد الله نبل ስለዚህ ኣብዚኣ ቱ ትብል ደላ ኣብዚኣ እቲ ኢሜል ኣድረስ ናይቲ ምሳና ጆይን ክገብር ደልና ወይ ከዓ ምሳና ኮሙኒኬት ክገብር ደልና ወይ ከዓ ምሳና ክዛራረብ ደልና ዘለና ሰብ ኣብትናትና ቦክስ ኣትዩ ወይ ከዓ ኣብትናትና ናይ መዛረቢ ዓንኬል ኣትዩ ክዛረብ ዝደለና ሰብ ንዕኡ ኣድራሹ ምሰደሉ ማለት እዩ ብምንታይ ብኢሜል ስለዚ ኣብዚኣ ታ ኢሜል ፅሒፍና ነዚኣ ሰንድላ ማለት እዩ ነዚኣ ጌርና ምሰደሉ ከመይ ጌርና ኣትኻ كريانا مالتي يا فتاة أبدي أكمل لسه أبدي جي إزيلنا لنا سريدنا لنا 5 مرات رحنا أبدي ستارتنا والله ستارتنا مالت حجي جمر اللي مالتيو أبدي أكلك الحلقة جريا إتي فيديو توصل مالتيو حجي لو تقبل لا حجي أبزين الحلقة إني عنا مالتيو شير فيديو مسلمة لك ناس بوكس زمزيا مستكن رقم زدنا بفيديو من رقم مالتيو ስለዚህ በዚህ መልክ እዚህ ጌርና ምዝርልና ያሰባት ቪዲዮ ኮንፈረንስ ክንገብር ማለት እዚ ክሳዕሚት ዝኮኑ ሰባት ኣብ ሓደ መራኸቢ ከምዚ ክንራኸብ ንኽእል ማለት እዩ ኣብዚኣ ንሕር ዳሪና ኮይና ድምፂ ከረጥፎ ንኽእል ኢና ምክንያቱ ኣነ ንሕር ዳ ክዛረብ ዘይደለኹ እቶም ካልኦት ንሕር ዳ ክዛረቡ ደልዮም ኮይነ እዚኣ ናተይ ድምፂ ከማይ ይጥፋ ማለት እዩ ናይቶም ካልኦት ከዓ እቶም ሊነ ኣለዉ ከዓ ከምኡ ማለት እዩ ኣብዚ ተወሳኺ ኦፕሽን ኣለና ኣብዚ ኦፕሽናት ኣለና ዋይት ቦርድ ጌርካ ክትፅሕፍ ትኽእል ኢኻ ወይ ከዓ ሌአውት ከትቀይሮ ትኽእል ኢኻ ዲዛይን ሓሳስ ድዩ ድማ ዝተፈላለዩ ኣብዚ ዲዛይን ክትጥቀም ትኽእል ኢና ማለት እዩ ካልእ እዚ ፕሬዘንትና ድብለና ዘለኻ እቲ ናትና ብሙሉእ ስክሪን ከም ድራኽ ክንገብሮ ንኽእል ኢና ወይ ከዓ እቲ ሓንቲ ታብ ከም ትራኽ ክንገብራ ንኽእልና ኣብ ጫፍ ኮይና ወይ ከዓ እታ ዊንዶው ከም ትራኽ ክንገብራ ንኽእል ኢና ኣብቲ ዊንዶው ዘሎ እዚ ንኣብነት ንሕር ኣለና እዚ እቲ ዊንዶው ኣለና ካብዚ ክንርኢ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ በዚ መልክዕ እዚ ጌርና እቲ ንሕና ዝደለናዮ ምዝርራብ በዚ መልክዕ እዚ ጌርና ንጥቀመላ ማለት እዩ ስለዚ ቪድዮ ኮል ገይሩ ወይ ከዓ ብቪድዮ ፃውዒት ገይሩ ከራኽብ ዝኽእል መስመር እዩ ከደውልዎ ንኽእል ማለት እዩ ብቪድዮ ንድሕር ሰሪሕናሉ ብምድዋል ከላይ ይሰርሕ ክእል ማለት እዩ ስለዚ እታ ናይ ጂሜይል ሓንቲ ፓርት ተጠቕማ ቪድዮ ቻት ንገብር ማለት እዩ እዚ ብፅሑፍ ብፅሩይ ገይሩ ከራኽበና ዝኽእል ሓደ መስመር ናይ መራኸቢ እዩ ማለት እዩ እዚ ጥቕሚ እዚ ካበይ ንረኽቦ ካብ ጂሜይል ንረኽቦ ማለት እዩ جي كابزي أقوتي نحرق كالوت سبات عدي ممناخ كمين قبر نحرق إلناخا أبزيا join a meeting تلالا نزيا كليك ندورا مالتيو نزيا join a meeting تلالا كليك بسبلناها يتسبلك أن أنا بسردلنا meeting code بحالا لنا مراخب كود مالتيو أبزيا لتوا أبزيا لك كوبي لنا أبزيا لتوا ويكا ببحان تسليفنا أبزيا إتنا دايركت راخب مالتيو ስለዚህ እዚ መስመር እዚ ኣዝዩ ፅፉፍ እዩ ሰኪር ኢኻ ከምዚ ዝኾነ ሰብ ስካ ኣትወ ይክእል ማለት እዩ ንኣብነት ኣብ ቫይበር ንድሕር ዳ ርኢናዮ እቲ ኣድሚን ንድሕር ዳ ሓንሳእ እትዎ ንድሕር ዳ ትደዋወል ኣለኻ ሰኢሉ ናብ ኩሉ ሰብ ብሓንሳእ ክድውል ይኽእል እዩ ኢንቫይት ንድሕር ዳ ዘይበልክያ ወይ ኣብቲ ግሩፕ ዘሎ ማለት እዩ እዚ ግን ከምኡ ዘይኮነ ልክዕ እስኻ ምስ ሰደድካሉ እቲ እስኻ ዝሰደድካዮ ሊንክ ብኡ ገይሩ ጥራይ ክኣቱ ዝኽእል ማለት እዩ ስለዚ በዚ መልክዕ እዚ ገይሩኻ እቲ ናቱ ሴኩሪቲ ይሕሎ ማለት እዩ እቲ ዝሰደደልና ሰብ ግን ነዛ ዝረኣናያ ኣብዚኣ ንኣቱ ማለት እዩ ዛዕባኩም ተኸታተልቲ መደብ ኤቢቲ ቻነል ኣብ ጂሜይል ኣቲና ከመይ ጌርና ንጥቀመሉ ኣብ ዝብል እዚኣ ቀዳሚት ክፋልያ ምክንያቱን ስለምንታይ ኢና ብቻት ወይ ከዓ ብቪድዮ ኮል ክንርኢ ፈቲና እቲ ዝቐለለ ናይ መራኸቢ መስመር ሓደ ካብቶም ኣዝዮም ፅፉፋት ዝኾኑ እዚ ጂሜይል ዝኾነ ማለት እዩ ሕጂ ነዚኣ ብኸመይ ኢና ክንትትና ምስ እቶም ንሕና ቀረባ ንፋለጥ ሰባት ተሳዲድና ብኸምዚ ጌርና እቲ ቪድዮ ኮል ክንጥቀመሉ ንኽእል ማለት እዩ እዚኣ ምናልባት ግን ሓንቲ ኣክብት ክነተዋል ኣለና ጂሜይል ክንከፍት ከለና ኩሉ ግዜ ኢንተርነት ክህልወና ኣለዎ ማለት እዩ ወይ ዋይፋይ ወይ ከዓ ዝኾነ ዳታ ክህልወና ኣለዎ ማለት እዩ ብኡ ኣቲና ከዓ ደው ኢልና ምስ ሰባት ክንራኸብ ንኽእል ማለት እዩ ሎሚ ዘዳለናዮ ፕሮግራም ዝመስል ማለት እዩ ሰላም ዘለዎ ቅነ ይግበረልና سلام سنة